بلوچی کلاسیکل شاعری ءِ کسمانکی دروشم۔ نبشتہ کار ڈاکٹر گفور شاد۔ چوناہا اگاں بلوچی کلاسیکی شاعری ءَ بچارئے، آئی ءِ گیشتر جنگی، عشقی ءُ ایندگہ بنگپانی مارا انچیں شعر دست کپاں کہ آیانی تہا کسمانکی بزاں ڈرامائی دروشم سک باز گندگا کئیت۔ یکیں شعر ءِ تہا کردار وت ماں وت ہبر کننت، پسہ دئینت ءُ انچیں شعر ہم استنت کہ آیانی تہا دو کردار وت ماں وتا گپ ءُ تران کننت ءُ انچیں شعر استنت کہ آیانی تہا دو ءَ چہ زیات کردار انت کہ یکے دومی ءِ گوما گپ ءُ ہبر کننت۔ بلوچی شاعری ءِ تہا کسمانکی رنگ ءِ باروا واجہ سید ظہور شاہ ہاشمی گوشیت کہ جنگی شعرانی تہا میر چاکر ءِ تمنی یا درباری شاعراں پہ حکم یا پہ میل اگاں یک انچیں لچہ یے گوشتگ کہ آئی ءِ تہا چاکر ءُ آئی ءِ مستریں دژمن گوہرام ءِ جنگ ءَ آئی ءِ سردار ءِ سوبمندی یا دژمن ءِ پروش ءِ داستان بوتگ۔ اے نوبت ءَ شاعر ءَ شعر انچو رد ءُ بند داتگ انت کہ گوشئے زاناں چاکر ءِ وتی جند انت کہ گوں وتی دژمن ءَ تران ءَ انت۔ لچہ ءِ اے بہر مدام یک کسمانکی لچہ یے رنگ ءَ گندگا کئیت۔ اے رنگیں کسمانکی شعراناں مردماں مدام چاکر ءِ جند ءِ نام ءَ کتگ انت۔ بلوچی کلاسیکی شاعری ءِ تہا شاعراں کسمانکی رنگ ءَ ماں کردارانی زبان ءَ انچوش گپ کتگ، گوشئے زاناں تلو یا اسٹیج سرا نشتگیں کردار انت کہ گپ جنگا انت۔ اے درگت ءَ مہناز ءُ شہداد ءِ اے شعر ءَ بچارت کہ یکیں شعر ءِ تہا ہر دک انچوش گپ جنگا، گوشئے زاناں یکیں جاگہ ءَ نشتگ کردار یکے دومی ءَ گوں وت ماں وتا ہبر کنگا انت۔ شہداد گوشیت، اوئے بات ئے مہناز عقلا جنینیگا، شالے پہ شارے دامنا بستگ، سانگے گوں بزدارا بجوڑینتگ، عمر یک ہپتارے قلم گوشیں۔ مہناز گوشی، تئی دپا دروگے زیادہیں بستگ، جود منی بگی بگرہیں سانڑی، سانڑی کہ ہچ سانڑا نتاچینتگ۔ سانڑے کہ ہچ سانڑا نتاچینتگ، دوشی چما باہوئی دراں اتکگ، سر مہارے آبریشمیں سستگ، چرتگیں درچکاں ناپسندایت، چلڑیں ہاپاناں نگرایت، چمی ماں گورونڈیں۔ چمی ماں گورونڈیں کہیران انت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ کساس ہر شعر ءَ ترا اے وڑیں کسمانکے دست کپی کہ کردار وت ماں وتا جنگی ءُ عشقی بنگپانی سرا گپ ءُ حال کنگا انت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ ڈرامائی رنگ ءُ دروشم ءِ باروا کلانہیں بلوچ پولکار واجہ میر مٹھا خان مری وتی یک نبشتانکے ءِ تہا اے وڑ نبشتہ کنت، نی ہبر گندگا لوٹی کہ بلوچی زبان ءِ کوہنیں ادب ءَ ہما ما ہمے رنگیں جوانی یا خصوصیت چی استیں کہ آ ڈرامہ ءِ کارا وت کننت ءُ اگر ہمے رنگیں خوبی استاں تہ آہاں تاں حدا اسٹیج ءَ پہ مفید بیتنت۔ اولی ادب ءَ مانا بالکل نیست۔ کوہنیں ادب دراہی ءَ چڑوئیں شعرانی اندر ءَ ایں۔ ہمے شعرانی مطالعہ چہ معلوم بی کہ بلوچی شعر یا نظم ءِ لاف ءَ ڈرامہ ءِ کلیں صفت موجود انت۔ چوکہ پیسری گوشگ بیتگ، ڈرامہ پہ یک قصوے ضروری ایں، بلوچی زبان ءِ ہر شعر گوشے کہ یک قصوے۔ ڈرامہ ءِ دومی ضروری ایں بہریں قصوی کردارانی یک دومی ءَ گوں مقابل بیگ، مجالس کنگ، یعنی مکالمہ۔ بلوچی ادب ءِ ہر شعر ءَ ما گندوں کہ جدا جدائیں کردار یک دومی ءَ گوں ماڑا دئینت۔ پوسا نہ بحث ءُ ڈاہ کنت ءُ مکالمہ ءِ ضرورت ءَ پیلو کننت۔ سیمی ما گندوں کہ شاعر ءَ مہر عہدی ءَ کہ پچا کتگ۔ شعر ءَ ماں ہما وہدی زند ءُ معاشرتی حالتانی پہرا داتگ۔ ہمے جوانی ءُ خوبیانی وجہ ءَ بلوچی شعر منظوم ڈرامہ انت۔ بلوچی کلاسیکل شعرانی تہا قصہ ءِ مان بیگ، ہر شعر یک داستانے ءِ سرا انت۔ آئی ءِ پژدرا یک واقعات ءُ قصہ یے است انت۔ دومی کردارانی وت ماں وتا گپ ءُ تران، سیمی ہمے دور ءُ باریگ ءِ جاورانی پدرائی بلوچی شعرانی ڈرامائی دروشم ءَ گیش پدر ءُ ظاہر کننت۔ انچوش کہ گوہر ءِ ہرانی شعر ءَ بچار ات، گوشے زاناں کردار تلوے ءِ سرا وت ماں وتا گپ ءُ تران کنگ ءَ انت۔ دلگوش، گوہرامی کلات دربارا، اشکت زہم جنیں مردوارا، نوان سرمچنڈ شرارا، گوشتے گوں پلیں لاشارا، معلومدار نئے چے کارا، گوہر رپتگت غداریں، رادوئی جنک مالداریں، دیم پہ چاکریں سردارا۔ بنامی بکرتیں مارا، رنداں پہ اسد مان ترین، احوالی بکن ڈاڈارا۔ و لڈیں گوہر ءِ مالدارا، بیارے من نلی ءِ پارا۔ گوشتے کینگو پر زہرا، چوٹا گوشتگت کستیا، گوہرام بل وتی مستیا، بل اے احمقی ءِ کارا، فوجارا مدئے چے بارا۔ اے شعر ءِ وانگ ءَ مردم اے ماریت کہ یک کسمانکے وانگ ءَ انت۔ آئی ءِ تہا کردار یک جیڑہ ءِ سرا وت مہ وت سول ءُ تران کنگ ءَ انت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ گوں ڈرامہ ءَ سرجمی ءَ نزیکی ءِ باروا واجہ صبا دشتیاری اے رنگ ءَ نبشتہ کنت کہ کسمانک ءِ سرجمیں رنگ ءُ گوناپ مارا ایشی ءِ تہا گندگ ءَ کاینت۔ کردار نویسی ءَ بگر داں بان نویسی ءُ ندارگ، بزاں منظر نویسی، ہر چیز وتی الکاپیں رنگ ءَ مئے دیما کیت۔ ءُ پدا مزنیں گپ اش انت کہ ایشی ءِ تہا برز جنگ یا مبالغہ نیست، انچوش کہ دگہ زبانانی لچہانی تہا مارا گندگ ءَ کیت۔ بلوچی کلاسیکل شاعری ءِ تہا کردار نویسی ءَ ابید آئی ءِ تہا ندارہ کشی ءُ باہند ءُ جوزگ نویسی آئی ءِ نزیکی ءَ گوں کسمانک ءَ گیش کننت۔ پہ درور ہانی ءُ شے مرید ءِ اے شعر ءَ دلگوش بکن ات کہ آئی ءِ تہا باہند ءُ جوزگ ءُ ندارگاناں انچیں جوانیں رنگے ءَ پیش دارگ بوتگ کہ مردم اے پیسلہ ءَ کت نہ کنت کہ اے شعرے کہ وانگ بوگ ءَ انت یا کسمانکے کہ پیش دارگ بوگ ءَ انت۔ ہانی جواب گردینت پدا، او لانگہو لوڑیچہاں، یک ساہتے بوشتت اداں، من شے ءَ رواں زیارت کناں، زاناں مئے گڈی نوبتاں۔ ہانی شتگ شے ءِ گورا، او شے مرید، او شے مرید، کسا چشیں کار نہ کرت، مرد پہ وتی وشنامیا گنج ءُ دگہ مالاں دئینت، کس آہو پریں دوستا نہ دنت، زاناں ترا منی حق گرنت۔ چمی بکپتن پہ ہانیا، ہانی چہ ماہا شرترین، شیرا دگہ گج ءُ کپے، ہانی چہ روچا شرترین، انچو سہیل ءِ بانڈم انت۔ داستان، قول ءُ گپتار، ندارگی ءِ وڑ ءُ نند ءُ نیاد ءِ سپتانی پہناتاں ظاہر کنگ ڈرامہ بزاں کسمانک ءِ بنیادی شے انت۔ ءُ مئے کوہنیں بلوچ شاعراں وتی شاعری ءَ ماں اے کلیں خاصیت وتی ہنرمندی ءَ چہ گوں ہوار کتگ انت۔ ما گندوں کہ آہانی ہرچی ئیں شعر ءُ گالاں ماں ڈرامہ ءِ کل خاصیت ظاہر بیت انت۔ ہرچی کہ مئے کوہنیں بلوچ شاعر ڈرامہ ءِ وڑا، وڑ ءُ ڈولا چہ پوہ نہ اتنت۔ شاعری ءِ تہا مارا کردارانی ہوار بوگ، کردارانی یکے دومی ءَ گوں گپ ءُ تران، یک کسہ یے مان بوگ، ندارگانی جوانیں عکس کشی، باہند ءُ جوزگانی شریں وڑے ءَ درانگازی، اے دراہ مارا اے گپ ءِ سکین ءَ دئینت کہ بلوچی کلاسیکل شاعری ءِ تہا کسمانکی دروشم سک باز گندگ ءَ کیت۔ حالانکہ آ دور ءِ شاعراں پہ زانت کسمانک ءَ را بلوچی شاعری ءِ درانگاز ءِ در جوڑ نہ کتگ، نیکہ آ دور ءِ شاعر ءَ چہ کسمانکی لچہ ءِ ازم ءَ زانت ءُ سرپدی یے بوتگ۔ کتاب بلوچی کلاسیکل شاعری، پٹ ءُ پول ءُ نگد، ڈاکٹر غفور شاد، چاپ اگست 2014، شنگکار بلوچستان اکیڈمی، کوئٹہ۔ شنگکار بلوچستان اکیڈمی، تربت۔